سلام تعني هبلي كورات فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نساعة سحرنا يوم حصرتن وانا نزلنا مزينات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نقدم فلا معك عندنا تاتهم نباخم كنبل سراوي تقرأي تكذا كم سجرة تقليزهم عبز قد زبسحنا زرزر حبريتنا نباخم كنبلينا منجست إثيوبيا نسلام برو كفوت كم زخونة نمنجست إرترا عبز الأخو ملختي تغيسلهم عبز قد داون توسخ زرزر حبريتا كهلون أيوم منجست إثيوبيا بشوم والكايت مصفانو كعرق يسرح كم زلو تتغيسلو عبز قد استسمع حدا جينا حبريتاون بصفحنا بهم كنبلينا كوراتن فتوات تكتاتلتنا زيوم من كالو تنزكات علتهم مدلونا اسكع فصامي بمزنح كتكتاتلون قدم لايك كومنت شير سبسكرايب مقبار كتزنقعو ببزلخمو سنة صانح تقبللنا محبر الرديئة تقرأي نلعلي كل التشح مرح تسدرها تتقع مزقبر حدش مرحا قبري حويت علو وقيرو محبر والرديئة تقرأي كاب إيجانسي محبرات لمعطالان اوكسفون بزترخة بحقذ عبا شدش توردات تقرأي زي تكبر حدش مدب حويتن تصاوراي نتن مجمر مس مدارك تأكالات تتقمتي وردات علو وقيرو لو كبل زبازحنا حبريتا ملاختم اتي مسبيرو حرشة يونيفرسيتي مقالة مايكرو فاينانس ددبيتن كالوتن مدارك تأكالات بمتحبار سرح مرح قبرين وردات مايكريتال اي تخلي سحارتي سامرم او زينن صرعون برتان تتقمت كم تقبر تحبيرو لهم عاب متنخار حرشان سنة عمقاقبان مقولبات قطبا بخينات زت حاسيا دك انستيو كم اون مستقلات فاينانس حبيركا بمسرح مرق قعداقا عاب مفتار تخرج زقبر مخوانون تقليصهم بالعلي كل تنطبي 1 مليون يورو بجت نسلست عامات زصنح ازي مرحا قبري نكل التشحن كل 254 مرح تسرى تتقمتي كم زقبر حبريتا محبر ردي تقراي يردم يونيفرسيتي رايا لمعات حبرة سب نمت نخار مستقلات قوما فاونديشنن انستيتيوت لمعات انتربرنورشيبن حبيرو زسرح له سمم نته فريمو تي يونيفرسيتي مبقلاوي بحالتاتن لمدتاتن رايا كبابيو نمعقابه مس قوما فاونديشن بقع سرحتنياتاتن تمخرون نمعباي دما مس انستيتيوت لمعات انتربرنورشيب حبيرو نمسرح كم زي تسمع معيو زي تقلص يونيفرسيتي رايا مستقل قوما فاونديشن تفرمو نحموشت عمز سمم معناتن بحالتاتن لمدتاتن محبر سبرايان كبابيون معقب عبا تمهرتي هنصات سلام مرمر السنداتن متنخر لمعات محبر سبه مسرح زبلو تكبرات زحقوفو مخان تقليصلهم بتمساسال يونيفرسيتي نتمخرون سرحتنياتاتن سلطنا دقافن مهزون كالوتن مدبات لمعات تتقامن مقبار دما مس انستيتيوت لمعات انتربرنورشيب حبراو سمم معنات كم زفرم عبا محبراو ميديو علاو غيريوم ኤምባሲ ኢትዮጵያ አብ ቤጂንግ ንኤርትራ ናይ ሰላም ጻውዒት አቅሪቡ ኤምባሲ ኢትዮጵያ አብ ቤጂንግ አብ ዕላው ፌስቡክ ገጹ አብ ዝጠቅዖ ሓጺር ጽሑፍ ኤርትራ ንሰላም በራ ክትከፍት ይግባእ ክብል ጻውዒት አቅሪቡሎም አብ ጸብጻብ እቲ ኤምባሲ ከም ዝተሓበረ ኤርትራ በተደጋጋሚ ንሉዓላዊ ግዝኣት ኢትዮጵያ ብምጥሓስ ትፈጽሞ ዘላ ተንኳይ ተግባር ጠጠው ብምባል ናይ ሰላም በራ ክትከፍት ይግባእ ክብል ጠቂሱሎም ኢትዮጵያ ንሰላማዊ زتا نسلام أو زرم برا كفوتيم دلوتي أكبل زجلز إمباسي إثيوبيا أب بيجينغ عالم لخم حبر سبون قبل على إرترا صعطي بمحضر إرترا نسلام بركت كفتي جبا قبلون أب زركو حبريتا تقيسلهم مينستر زينا إرترا أيتيم أنا قبل مسكال تمالي أب علاو إكس جزو أب زركو حسف حزب الحبريتا إثيوبيا بأمحريان بإنجليزيان اتزركو حبريتا فسمو ننبعتو واقعي كبل زتغس انتخون بإنجليزينا ندبلوماسياتات أبتهبو سفح زبالة ريتم أزيا سلامويت هاجر خوين أياكل كالتبل بتقرانيو بأمحرنا نهزبا التقربو وفرتات كن نخوينات تزعد من سر سلام من قصاصاتني كبل متقاسم أبناي نقوم بدلاواتنا
محبرنا زذكريوم زي كمزيلو ندحلو ايو إمباسي إثيوبيا اب بيجينغ بدبلوماساو قالات نإرترا ازيو كبيد ستفحال ملغت كحلف سخالم إرترا نسلاماو منقد برعاسا تنكوايا زخونة تكباراتا أتناخيرا كمز قصلت تقلت صفتنا إتي إمباسي إثيوبيا حزوون نسلام زلوا بري كفتي كبل تغيسلوم سرعات بلصقنا اب ጉዳይ ምዕራብ ትግራይ ብፍላይ ድማ ኣብ ወልቃይት ዝምልከተ ኣብ ከተማ ባህር ዳርን ጎንደርን ተማልዝ ጀመሩ ኣኺባ ሎምውን ቀፂሉሉ ከም ዝርከብ ተገሊጹ ካብ ላዕሎት ሓለፍቲ ብልጽግና ክሳብ ኣመራርሓ ዞባ ሓዊሱ ኣብ ከተማ ባህር ዳር እንትመኽሩ በተመሳሳሊ ኣብ ከተማ ጎንደር ሲኔማ ኣዳራሽ ድማ ኣመራርሓ ወረዳን ጣብያን ሓዊሱ ብዛዕባ ወልቃይት ይዝተ ከም ዘሎ ተገሊጹሉ ዋና ዓላማ እዚ መድረኽ ወልቃይት ግዛኣት ኣምሓራ እምበር ትግራይ አይሆነን ነዚህ ንምጽናዕ ድማ ተወዲፍካ ቃልስን ጎስጓስን ከካይድ ጥብቂ ከምዝ ተገለጸዩ ዝተሓበረ በዚህ ሰበብ ገይሮም ድማ ፋኖ ዕጥቂ ከርከብን አንጻር ትግራይ ከስለፍ ይጽውዑ ከም ዘለውን ተገሊጹሎም ወያነ መሬቱ ከመልስ ይዳለሉ ስለዚህ ፋኖ አንጻር መንግስት ብልጽግና ተገብሮ ገጠጠዋብል ናብ ቀልብኻ ተመለስ ብልጻውዒት ንምግባር ወን ኣብት መድረኽ ብሰፊሑ ከም ዝተመخረል ይስተገለጸ ከም ሓደ ምክንያት ዘቅረበው ድማ ሕድሳት ፋሲል ስርዓት ብልጽግና ምስ ህዝብ አምሓራ ምህላው ከም መረጋገጽ አቅሪበውምለው ነዚህ መሰረት በመግባር ድማ ስርዓት ብልጽግና ኣብ ክልል አምሓራ አንጻሩ ንዝግበር ዘሎ ወተሃድራዊ ወፍርጠጠው ንምባል ጉዳይ ወልቃይት ካብ ጣብያ እስካዕ ዞባን ዝርከቡ አመራርሓ በመጽዋዕ እንዳመخረሉ ከም ዝርከብ ተጠቂሱሎም አንጻር ፋኖ ኣብ ዝግበር ዘሎ መጠነ ሰፊሕ ወተሃድራዊ ወፍሪ ከምቲ መንግስቲ ኢትዮጵያ ዝተለሞ ክሰምር ከም ዘይኻለ ዝንገረሉ እንትኸውን ነዚ ሲዒቡ ኣብ ክልል አምሓራ ዝካየድ ዘሎ ኩናት ናብ ሰላም ክመጽእ መንግስቲ ኢትዮጵያ ተልሙ ይሰርሕ ከም ዘሎ እዩ ዝተነገረ ኾን እምበር መንግስቲ ኢትዮጵያ በተደጋጋሚ ንጉጅለ ፋኖ ንዘቅረቦ ናይ ሰላም ጻውዒት ፋኖ ብዘቅረቦ ቅድመ ኩነት ምክንያት በተደጋጋሚ ክፈሽል ዝኽኣለ እንትኸውን ሕዚ ግን ብሽም ወልቃይት ክልቲኡ ወገናት ናብ ሰላም ንክመጹ ዝኽእል ባይታ ንምፍጣር ብልጽግና ካብ ጣብያ እስካዕ ዞባን ዝርከቡ ኣመራርሓ እቲ ክልል ጽውዒ መክር ከም ዘሎ ዝተገለጸ ሰራዊት ትግራይ ተከዘ በመስጋረ ናብ ጸለምት ከም ዝኣተወ እንዳተገለጸ ይርከብ ሰራዊት ትግራይ ካብ እትማድ ጀሚሩ ሓድሽ ወተሃድራዊ መንቀሳቀስ ንኣንፈት ምዕራብ ትግራይ የካየድ ከም ዘሎ ፍልፍላት እንዳመላኸቱ ይርከቡ ብፍላይ ድማ ሕዚ ዝበጽሕና ሓበሬታ ከም ዘመላኽቶ ሰራዊት ትግራይ ነተከዘ በመስጋረ ናብ ጸለምት ብምእተው ነጣብያታት ማይ ተኽሊ ማይ ሓሙስን አንበሳ መቃብር ዝመሳሰሉ ከም ዝተቆጻጸረ እንዳተገለጸ ይርከብ በረገጽ ነተንከባብ ንምቆጻር ዘካይዶ ዝኾነ ይኹን ወተሃድራዊ ወፍር ከም ዘለውን ፍልፍላት ዝላኹልና ሓበሬታ ያመላኽት ቀድሚ ሕዚ ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ በአንፈት ጸለምቲ ናብ ማይ ጸብሪ ብበጽሒ ከኣቱ ከም ዝኻለ መግላጽና ናይ ቀረባ እዋን ተዘክሮ እዩ እዚ ከም ዚሉ እንዳሃለወ ዘብዕተ ከዘብ ዝብል ተወዲቡ ዝርከብ ሓይሊ ዳግም ከምበርክኸና ወይ ከዓ ክገዝአና ንዝመጽእ ዘሎ ወያነ ንምምካት ብሚልዮናት ቁጽሪ ተወዲብና ንጽበለና ከበል መግለጽ ዘርጊሕሎም እዚ ከም ዚሉ እንዳሃሎ ናብ ጸለምቲ ብበጽሒ ዝኣተወ ኣባላት ሰራዊት መከላኸሊ ኢትዮጵያ ኣጽዋራት እንዳሸጡ ይጠፉ ከም ዘለው ድማ ደደቢት ሚድያ ነፍልፍላቱ ብምጥቃስ ኣብ ዝዘርግሑ ሓበሬታ ጠቂሱሎም ሰራዊት ትግራይ በአንፈት ዓፋር ንዝተወሰኑ ከባቢታት ተቆጻጺሩ ከም ዝርከብ ብተደጋጋሚ ካብ ፌደራል መንግስቲ ክስታት ዝቀርበሉ እንትኸውን ሕዚ ከዓ በአንፈት ጸለምቲ ንዝገበረ ወተሃድራዊ መንቀሳቀስ ሲዕቦም ኣብ መንጎ ክልተ ሓይልታት ካሊእ ከቢድ ኩናት ከይውለድ ስጋት ፈጢሩ ይርከብ መንግስቲ ኢትዮጵያ በአንፈት ጸለምቲ ማዕልያ ዘይብሉ ሰራዊት ዋላ እኳ እንተዋፈረ ዕላምኡ ናብ ኤርትራ ድዩ ወይስ ናብ ትግራይ ንዝብል ግን ንጹር ምላሽ ከይተረኸበ ጸኒሑ እዩ እዚ ዝርአ ዘሎ ወተሃድራዊ ምትፍናን መጨረሻኡ ብዙሓት ብስጋት እንዳተጸበዩ ይርከቡ